زیبا با زیبا رنا برنا یارم نشسته شیرین جان تنها به تنها، تنها به تنها. یارم نشسته شیرین جان تنها به تنها، تنها به تنها. او یاری ما بود لک به وفا بود، از بری لطف و سعادت از ما جدا شد، از ما جدا شد. زیبا با زیبا رنا برنا. این سرود هم سالهای 80 و 90 قرن گذشته معروفیت زیادی داشت و پیر و برنا آن را زمزمه می کردند. اکنون سؤالی که اولین سراینده آن کیست امروزها بحث برانگیز گشته است. در ادامه برنامه به سوال مذکور پاسخ خواهیم جست. در مورد این ترانه بحث‌های زیاد بود. می‌خواستم اطراف این ترانه با صحبت را ادامه بدیم. ترانه زیبا با زیبا اصلا ریشه همین ترانه این ایرانی است، چون که یک گروه ایرانی ها همین سرود رو با یک طرز تماما دیگر خیلی می‌خواندن و سالهای 83 84 من با همراهی یک شاگردم با نام گدوعلی خدای داد اول همین سرود رو گدوعلی یک کمتر تکمیل داده به من پیشکش کرد که استاد همین بسیار سرود خوب میشد، گفته سخنهای یافته و بعد همین سرود ما با یک طرز خود تیار کردیم، یک سرودی تیار شد و بعدا در آینده این سرود ما سرودی بدیهه کردیم، یعنی که یک مرد و یک زن باید اجرا کند. اول خودی من اجرا میکردم سال 84 85 86 87 اما سال خودی من اجرا میکردم و بعدا این سرود رو با یکی از هنرمندان بسیار یک هنرمندی که مثلا بین مردم محبوبیت داشت و حال هم دارد، غنچه‌گل دولت، و سرود رو ما دویت کردیم، خواندیم. کی پیشنهاد کرد که ماز غنچه‌گل رو انتخاب نمایید؟ میخواستیم با چند نفر رو همین سرود صدا دهد و خودی منم که فکر کردم که اما صدای غنچه‌گل ممکن در همین سرود موافق می آمده باشد. گفته خیلی وقتی غنچه‌گل رو دعوت کردیم و سرود پیشنهاد کردیم در حقیقت فکر من درست برآمد و چون سرود بسیار یک زیبا صدا داد در همون دوره ها ثبت کردیم. خیلی متاسفانه اون ثبتان نیست، ثبت کردیم. یک مخلصای خودش داشت، سرود بسیار میپرسیدن، هر جایی که میرفتیم از این سرود مردم پرسان میکردن. سالهای 90 بود نجم‌الدین قلندر همین سرود زیبا و زیبا رو پیشنهاد کرد که غنچه‌گل دولت و همین سرود بخونه، یک بدیهه سرود تیار کرد و من پیشنهاد کرد و من گوش کردم و من پسند آمد. همین سرود هر دو ما خواندیم. بعداً با دیگر هنرمندان این سرود به طرز خود خواندن. اصلا این سرود ریشه این سرود به مانند سرودی که مثلا یک دل میگن برو برو است که این سرود هم اصلا از ایران منشأ گرفته است. سالهای 20م 30م اون دوره ها اون عصرها همین سرودها به طرز خود در همون جاها بودن و بعد هر یک هنرمندا گرفته به طرز خود سرود کم کم کار کردن، دیگر خیلتر کردن، سرود پیشکش کردن. یعنی که دلیر نظرف پس از اجرای شما سرود رو سرایید؟ اکو تا چه اندازه من نمیدونم که ویا کی تیار کرده بودن و وقتی که سرود ما پیش از ویا ثبت کرده بودیم، ثبت ما پیش بود، اینا دیگر خیل کردن سرود با یک کارکرد خودشون کردن. مثلا اینا پروگرش سرود دیگر بود، ارنجروف سرود دیگر بود. این سرود همون سرود زیبا با زیبا رنا برنا یارم نشسته شیرین جان تنها به تنها، تنها به تنها، اینجاها مانند بودن ولی لیکن مثلا پروگرش سرود دیگر بود، تکمیلی موسیقی دیگر بود. زیبا با زیبا رنا برنا یارا نشسته لیلی جان تنها به تنها، تنها به تنها. در نظرم اون رو از قیاسی هنر و بینش خودشون اجرا کردن در سطح نهایت بلند، چون که اجرایش استاد در نظر هم یگان کاهشی نداره، یگان ذره. گرچند ترانه اجرا کرده بگیم که بسیار بوی مردمی دارد، سنتی دارد و طرز اجرای نجم‌الدین جان با غنچه‌گل این طرز اجرای بسیار ساده آن از نقطه نظری ترانه‌خوان‌های سنتی است.
аммо иҷроиши Далер Назаров аллакай ҳам сатҳаш дигар аст ва ҳамнавозӣ унҷа ҳама гӯем ки гурӯҳи эстрадӣ аст ва аз нуқтаи назари жанри эстрадии тарона ба иҷро расидааст. Гарчанд тарона як аст, аммо сатҳи иҷроиш бисёр фарқи калон дорад. ин сурудро боз баъдан ҳунарманди машҳури Ӯзбекистон Юлдуз Усмонова староид ва бо забони ӯзбекӣ оҳанг ҳамон аст ва танҳо ба танҳо мегӯяд Юлдуз. шуниде ин суруд? боре шинидам ки ҳамин сурудро Юлдузам иҷро карда буд. ин шояд аз ҷониби Далер Назаров ба ӯ пешниҳод шудааст. албатта аз чун тарафи онҳо ҷаноб- ҳамкорӣ доштанд. чунки ин суруд аз тарафи дар Тоҷикистон аз тарафи Далер Назаров бисёр машҳур шуд. вақте ки мо месароидем, мо ҳамагӣ як бор ду бор дар телевизион сабт кардем, на он қадар эфир рафта буд. мо бештар дар тӯёву маъракаҳо бештар сурудро замзама мекардем ва ино гирифта мисол як такмили хуб карданд, суруди хуб баромад ва бисёр як ба эфир бисёр рафт ва баъдан ба ҳунарманди ӯзбекистонӣ пешниҳод шуд. он кас мисол аз он тараф суруда мисол иҷро карданд. Osmonda yulduzlar ichra Zuhroman, Zuhro, Zuhroman, Zuhro. Bog'lardagi gullar ichra tanhoman, tanho, tanhoman, tanho. вақте ки суруд мардумӣ мешавад дар дидаву дар хаёли мардум ки менишинад бо ҳар забон бо ҳар лафз албатта мухлисони зиёде пайдо мекунад ва дар ҳамин асно аз он ҳунармандони дигарам даст ба кор мезананд, чунки мехоҳанд ки ин сурудро хонда бошанд ва вақте ки суруди оддӣ аст, сода аст, равон аст, албатта ба гӯши мардум менишинад ва кӯшиш мекунанд ки дигар ҳунармандон ҳам аз ин суруд аз хондани ин суруд лаззат баранд.